أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. ألا تطغوا في الميزان. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام. فيها فاكهة والنخل ذات الأكمام. والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار. وخلق الجن من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين. فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان. بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام. فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان. ويبقى وجه ربك ذي الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان. كل من عليها فان.
ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان
فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام الله أكبر. Allahumma arhamna bil Quran. Alhamdulillah. Surat Ar-Rahman sudah kita baca. Alhamdulillah, anggrek bungu ya. Alhamdulillah, itu semua karena Al-Quran yang luar biasa. Kita lanjut dengan surat Al-Fatah ya. Selamat datang semuanya yang sudah bergabung. Saya lama gak live. Semangat lagi hidupku, Bunda. Alhamdulillah. Kenapa kemarin sempat gak semangat atau gimana? Kenapa? Sakit apa? Kita lanjut dengan surat Al-Fatah ya. Kita niatkan dengan surat Al-Fatah ini Allah membuka pintu rezeki kita dari segala arah, membuka pintu kebahagiaan, kesuksesan kita
dan membuka pintu solusi yang terbaik di setiap permasalahan kita. Bisiri suratil Fatih. Musibah apa, Kak? Musibah apa ya, Kak? Ini enak mana ya? Sama yang tadi lampu satu aja. Kehilangan seorang, meninggal kakakku. Alhamdulillah, iya, kita kalau sudah menyadari kepada apa yang sudah garis takdir Allah, insya Allah sedikit demi sedikit kita sadar bahwa semua itu milik Allah dan kita nggak bisa berbuat apa-apa. Kita lanjut ya, surat Al-Fatih. Bismillahirrahmanirrahim. Inna fatahna laka fatham mubina liyaghfira laka Allahu ma taqaddama min dhanbika wa ma ta'akhkhara wa yutimma ni'matahu ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما
فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا. يقولون بألسنتهم ما ليس في قلوبهم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا. بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا. ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا. ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما. سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا. Waalaikumsalam Kak Erna. Ada Mbah Nur, Bunda Lina. Lagi tobat nih. Lupa tujuan awalnya supaya nggak tidur pagi aku. Aku harus pagi-pagi bangun live ngaji. Aku sadar betapa aku live paginya nggak ada. Waalaikumsalam. Akhirnya sadar. Bunda Lina dan Kak Erna jarang datang sekarang. Ada apa? Mbak Nur. Waalaikumsalam. Bunda udah bangun kah? Ayo ngaji lagi ya. Bismillahirrahmanirrahim. قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما. ليس
ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما. Selamat datang semuanya yang sudah bergabung. Terima kasih yang sudah menyimak bacaan Al-Quran. Allahumma arhamna bil-Quran. Abah. Bismillahirrahmanirrahim. وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما. Makasih Abah. Kabarokah semuanya. Lagi taubat ini Bah. Aku tersadar gitu tadi malam itu betapa pagi ternyata aku selalu tidur lagi. Aku
Aku tujuannya live itu pagi supaya aku nggak tidur pagi dan bangun gitu. Akhirnya astagfirullah, alhamdulillah bisa live kembali. Benar Lina? Kak Erna juga mau ngambek mungkin ya. Gak pernah datang dah tadi malam juga. Iya, tobat. Berapa hari aku pagi gak pernah live? Ayo. Alhamdulillah. Tobat nih. Yuk ngaji lagi kita ya. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah. Masih di jalan yang benar. Jadi alhamdulillah. Makanya tadi malam ayo tidur biar besok pagi bangun gitu. Tidur aja mau niat gitu ya, niat. Abah udah bangun ya. Ya Allah, kita lanjut ya. Ini lebih bagus mana nih? Pagi harus bangun olahraga. Pagi bangun tapi tidur lagi. Ini lebih baik nggak pakai ini ya. Kayak terlalu padang. Apa begini aja? Bagus gini ya. Bismillahirrahmanirrahim. Wa huwa alladhi kaffa aydiyahum 'ankum wa aydiyakum 'anhum bi batni Makkah min ba'di an aghfarakum 'alayhim. Wa kana Allahu bima ta'maluna basira. هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فاجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله
وكفى بالله شهيدا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. الله أكبر. اللهم ارحمنا بالقرآن. الحمد لله. بسم الله الرحمن الرحيم. سورة أنزلناها وفرضناها وأنزلنا فيها آيات بينات لعلكم تذكرون. الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر وليشهد عذابهما طائفة من المؤمنين. الزاني لا ينكح إلا زانية أو مشركة والزانية لا ينكحها إلا زان أو مشرك وحرم ذلك على المؤمنين. والذين يرمون المحصنات ثم لم يأتوا ب4 شهداء فاجلدوهم 80 جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون. إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم. والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم فشهادة أحدهم 4 شهادات بالله وأولئك هم الفاسقون. Ulang ya. إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم. والذين يرمون
أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم فشهادة أحدهم 4 شهادات بالله إنه لمن الصادقين والخامسة أن لعنة الله عليه إن كان من الكاذبين ويدرأ عنها العذاب أن تشهد 4 شهادات بالله إنه لمن الكاذبين والخامسة أن غضب الله عليها إن كان من الصادقين ولولا فضل الله عليكم ورحمته وأن الله تواب حكيم إن الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم. Ngantuknya ngantuk banget ya. Bismillahirrahmanirrahim. Aku cari teman ngaji ya. Ngantuk banget dan di sini minta gimana gitu rasanya. Ya Allah, alhamdulillah. Abah itu ngantuk apa gimana ya, nggak ada tiping-tiping itu. Di sini pengen ada yang ngincai gitu loh. Kesini aku banget rasanya. Bismillahirrahmanirrahim. Gimana kalau ngaji sambil merem-merem ngantuk gitu. Ya Allah, ya Allah. Loh, Abah ada di pondok. Kapan berangkatnya, Pak? Kok sudah di sana? Pagi banget ya. Hari apa nih? Hari Rabu. Ini gelayang nih, ngantuk nih. Tapi aku kepingin gak tidur pagi aku. Ayo lanjut aja lagi ya. Bismillahirrahmanirrahim. Enggak mau tidur aku. Enggak mau tidur jam segini. Pusing dan ke badan enggak enak. Innal ladzina ja'u bil ifki usbatun minkum la tahsabuhu syarran lakum bal huwa khairul lakum likulli imri'in minhum maktasaba minal itsm والذي تولى كبره منهم له عذاب عظيم لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين لولا جاءوا عليه ب4 شهداء فإذ لم يأتوا بالشهداء فأولئك
أولئك عند الله هم الكاذبون ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أفضتم فيه عذاب عظيم إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين ويبين الله لكم الآيات والله عليم حكيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون
lahum maghfiratun wa rizqun karim. Allahumma arhamna bil Quran. Aduh ngantuk banget ya. Ya apa kalau keseliup gitu sambil ngaji. Allahu Akbar. Karena bercanda dulu lah biar gak ngantuk aku. Ngopi ya. Ada ngopi yang besar ngilangin ngantuk aku kah? Aduh ya Allah, ngantuk banget aku. Sambil merem-merem gitu ya. Sambil merem-merem gak balik. Ya wes saya ngopi di warung. Abah tuh 5 jam itu kemana? Ke pondok mana bah 5 jam bah? Alhamdulillah. Saya menatap ke depan itu silau dari lampu ini. Lampu atas mati. 5 jam. 5 jam bah dari rumah ke pondok itu. Dari rumah ke pondok itu 5 jam. 5 menit apa 5 jam bah? 5 jam 30. Ke pondok mana tuh? Jauh banget abah. Pondok Indah kah? Pondok pesantren. Maaf enggak mah. Pondok pesantren. Oh jam 5. Jam 5.20 ya berangkatnya teh. Jam 5 udah berangkat ya. Bismillah ya Allah. Enggak jauh kakak. Maksudnya itu jam 5, bukan 5 jam. Jangan keliru. Aduh ngantuk banget ya Allah. Apa obatnya ngantuk kalau nggak tidur? Tapi aku nggak pengen. Nggak bisa tidur juga. Meskipun ngantuk, kalau jam segini ditidurkan nggak bisa. Nggak bisa tidur. Kopi lambung aku nanti. Jarang ngopi. Langsung OTW kios. Bikin kopi tanpa gula. Itu nggak lambung ya kalau kopi tanpa gula. Kita ngaji lagi ya. Udahlah ngantuk gak apa-apa lah ngantuk dikit ya. Ketiduran depan untuk pas ngaji gimana ya kalau ketiduran aku ya. Yuk ngaji lagi ya. Oh udah balik berarti ya. Habis ini ke kios 4. Kok nggak ada di nomor 4 bah? Ada apa itu? Istrinya 4. Tiap hari tuh gilir istrinya ke 1, ke 2, ke 3, ke 4 gitu. Bismillahirrahmanirrahim. Ya ayyuhalladzina amanu la tadkhulu buyutan ghayra buyutikum hatta tasta'nisu wa tusallimu ala ahliha. Dzalikum khairul lakum la'allakum tadhakkarun. Fa in lam tajidu fiha ahadan fala tadkhuluha hatta yu'dhana lakum. Wa in qila lakum irji'u farji'u huwa azka lakum. Wallahu bima ta'maluna alim. Hafal saya bah. Setianya di nomor 1 karena selalu tidur di sana masalahnya. Kalau kan yang ke istri nomor 2, 3, 4 cuma singgah gitu. Tapi ke istri nomor 1 paling setia abah itu.
Iya, nggak mempan minum kopi. Kopi apa yang bisa melek gitu loh. Nggak ada yang paham ya. Bismillahirrahmanirrahim. Laisa 'alaikum junahun an tadkhulu buyutan ghaira maskunatin fiha mata'un lakum. Wallahu ya'lamu ma tubduna wa ma taktumun. Qul lil mu'minina yaghuddu min absarihim wa yahfadhu furujahum dhalika azka lahum. Innallaha khabirum bima yasna'un. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها Oh, yun na. Magpapas ko yung panada. Ano, tara. ولا جيوبهن Yun na, nagkanta na. ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو أبناء بعولتهن أو أبناء بعولتهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. Kak Fai, udah turun kah? Waalaikumsalam, makasih absennya. Bismillahirrahmanirrahim, makasih yang sudah tap-tap ya. فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله يعلم ما تبدون وما تكتمون. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن
ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإربة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. Makasih ya Pak ya. Makasih semuanya yang sudah bantu tap-tapnya, yang sudah berbagi. Semoga Allah ganti yang lebih banyak, rizkinya melimpah, berkah barokah, dan mendapatkan rahmat Allah. Allahumma rahmna bil Quran. Makasih ya Pak ya. Dan ini step-stepnya karena Dalina ngantuk banget ya, gelayang. Bismillahirrahmanirrahim. Apakah yang mendengarkan kerasa gelayang? Tidak. Waalaikumsalam Pak Puan. Pak Puan. Ya Allah ya Rabb. Melek mataku melek. Olahraga. Makasih Bang. Autoconvect maksudnya apa? Nggak bisa ngetiknya nggak bisa nih. Bisanya cuma stiker aja. Ini gimana nih, kenapa ya HP ku, kenapa? Suara apa coba, kayak apa? Kok kayaknya ada suara mesin? Masa kayak kipas saya matiin. Halo. Halo. Kenapa? Assalamualaikum. Waalaikumsalam. Aku tadi yang kemarin itu ya, saya di blog enggak yang pakai cadar. Yang pakai cadar terakhir itu loh bah, 1 kali lagi gitu kan Abah bilang itu ya, nggak mau dia ngajak pertemanan langsung lalu di blog. Kenapa ya? Karena ketahuan, mungkin kebaca. Kan saya pernah bilang kemarin itu namanya aja pakai bahasa Inggris kan namanya, tapi ternyata dia orang Indonesia. Karena target penontonnya orang luar, dia pinter bahasa Inggris. Kalau saya bahasa Inggris bingung. Bahasa Arab aja untung-untungan gitu ya. Targetnya orang Arab gitu. Kalau jadi aku pakai cadar berarti. Jadi kemarin itu targetnya memang orang luar.
Pantesan A1, berapa? A2 ya, padahal baru aja. Aduh ngantuknya ya Allah. Bismillahirrahmanirrahim. Umi kan pinter lagi ngomong Inggris ya. Keliru sama linggis nanti ya, nggak jadi Inggris nanti. Bismillahirrahmanirrahim. Walaqad anzalna ilaikum ayatin mubayyinatin wa mathalan minal ladzina khalaw min qablikum wa maw'izatan lil muttaqin. Allahu nurus samawati wal ardh mathalu nurihi kamishkatin fiha misbah al-misbahu fi zujajah az-zujajatu ka'annaha kawkabun durriyyun yukhadhu min shajaratin mubarakatin zaytunatin la sharqiyyah ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار ليجزيهم الله أحسن ما عملوا ويزيدهم من فضله. ويزيدهم من فضله. Udah kehilangan jejak nih, di mana nih? Ulang. Lama nggak buka tadi, nggak lihat kan ya? Sampai mana? Allahu subhanahu innallah. Bismillahirrahmanirrahim. Yuqallibullahu al-laila wan-nahara inna fi dzalika la'ibrat. Ini wallahu yarzuqu man yasha. Astagfirullah, ya gitulah, aku nggak lihat tadi. Ya jazakumullahu ahsana ma amilu. Jadi meskipun ini kadang takut salah, mirip-mirip yang akhir-akhir itu kan gitu kalau ayat. Cuma nggak ngelihat, jadi nyampe mana itu nyari masih ada. Akhirnya nyari. Bismillahirrahmanirrahim. Liyajziyahumullahu ahsana ma amilu wa yazidahum min fadlihi. Wallahu yarzuqu man yasha'u bighairi hisab. Walladzina kafaru a'maluhum kasarabin biqi'atin
ماء حتى إذا جاءه لم يجده شيئا ووجد الله عنده فوفاه حسابه والله سريع الحساب. Gak bisa ngetik ya HP ku ini, kenapa ya? أو كظلمات في بحر اللجي يغشاه موج من فوقه سحاب ظلمات بعضها فوق بعض إذا أخرج يده لم يكد يراها ومن لم يجعل الله له نورا فما له من نور. ألم تر أن الله يسبح له من في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون. ولله ملك السماوات والأرض وإلى الله المصير. ألم تر أن الله يزجي سحابا ثم يؤلف بينه ثم يجعله ركاما فترى الودق يخرج من خلاله وينزل من السماء من جبال فيها من برد فيصيب به من يشاء ويصرفه عن من يشاء يكاد سنا برقه يذهب بالأبصار. يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار. والله خلق كل دابة من ماء فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء إن الله على كل شيء قدير. لقد أنزلنا إليكم آيات مبينات والله يهدي من يشاء إلى صراط مستقيم. ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين. وإذا دعوا إلى الله ورسوله
بينهم إذا فريق منهم معرضون وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجن قل لا تقسموا طاعة معروفة إن الله خبير بما تعملون. Allahumma arhamna bil Quran. Kurang berapa ya? Oh, kurang sedikit sih, barangkali bisa kelar nih. Bismillahirrahmanirrahim. Qul ati'u Allah wa ati'u Rasul fa in tawallaw fa innama 'alayhi ma hummila wa 'alaykum ma hummiltum wa in tuti'uhu tahtadu wa ma 'ala ar-rasuli illa al-balaghul mubin. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون. وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير. يا أيها الذين آمنوا ليستأذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا الحلم منكم 3 مرات من قبل صلاة الفجر وحين تضعون ثيابكم من الظهيرة ومن بعد صلاة العشاء 3 عورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعد طوافون عليكم بعضكم على بعض كذلك يبين الله لكم الآيات
والله عليم حكيم. وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا كما استأذن الذين من قبلهم كذلك يبين الله لكم آياته والله عليم حكيم. والقواعد من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن غير متبرجات بزينة وأن يستعففن خير لهن والله سميع عليم. ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ولا على أنفسكم أن تأكلوا من بيوتكم أو بيوت آبائكم أو بيوت أمهاتكم أو بيوت إخوانكم أو بيوت أخواتكم أو بيوت أعمامكم أو بيوت عماتكم أو بيوت أخوالكم أو بيوت خالاتكم أو ما ملكتم مفاتحه أو صديقكم. ليس عليكم جناح أن تأكلوا جميعا أو أشتاتا فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة كذلك يبين الله لكم الآيات لعلكم تعقلون. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوه. إن الذين يستأذنونك أولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منهم واستغفر لهم الله إن الله غفور رحيم. لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. ألا إن
إن لله ما في السماوات والأرض قد يعلم ما أنتم عليه ويوم يرجعون إليه فينبئهم بما عملوا والله بكل شيء عليم. الله أكبر. Alhamdulillah. Ya, itu ngajinya orang ngantuk. Allahumma bil Quran. Tapi insya Allah nggak ngelindur ya, masih sadar aku. Hamba Allah. Mataku aja yang ngantuk, hatiku enggak. Aku pamit ya. Hamba Allah. Waalaikumsalam. Makasih absennya. Insya Allah. Waalaikumsalam. Terima kasih hamba Allah ya. Saya tahu beliau itu memang suka di room-room Quran dan pun juga berbaginya, Masya Allah. Masya Allah, Abah. Terima kasih ya. Berkah barokah semua rizkinya orang yang sudah berbagi. Semoga Allah ganti yang lebih banyak. Dan nggak bisa saya ucapkan. Pokoknya doa yang terbaik buat semua yang sudah support room Al-Quran, yang sudah support Al-Quran di room saya. Amin ya rabbal alamin. Semoga juga mendapatkan syafaatnya di dunia hingga akhirat. Dimudahkan segala urusannya. Makasih ya. Masya Allah. Berkah barokah. Udah lebih ya. Kalau Cinderella itu kan tidak boleh lebih dari jam 12 malam. Kalau saya jam 7.30 itu harus off. Cinderella. Berkah barokah hamba Allah sudah berbagi di sini. Abah itu Masya Allah pokoknya dah. Kak Erna jangan nggak datang, terus datang gitu. Belum top up nggak apa-apa. Jangan gitu, kakak datang aja. Jangan kayak gitu. Aku nggak pernah menilai kayak gitu. Aku pamit ya semuanya. Abah, terima kasih semua orang-orang, sahabat-sahabat, teman-teman. Jangan orang-orang ya, nanti dikira orang-orangan lagi. Orang beneran. Mau ke depan jalan. Mau ke kantor Abah, ke ngantor Bah. Udah jam 7. Aku pamit semuanya ya. Terima kasih semuanya. Masya Allah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Salawat dulu. Allahumma salli ala Sayyidina Muhammad wa ala alihi adada anwa'ir rizki wal futuhat. Ya basitul ladhi yabsutur rizqa liman yasha'u bi ghairi hisab. Ubsut alaina rizqan wasi'an halalan tayyiban mubarakan fihi min kulli jihatin bi ghairi minnati makhlukin bi mahdi fadlika wa karamika bi ghairi hisab. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.